Sidou, Sidou. Oui, salut. Ça va? Ça va, tu vas bien? Bien, bien. Tu es où? Mais de gauche à Marseille. Marseille. Et Je Marseille. arrête. اللي ما بتلعب اخويا في المقصية تاعنا قاوي ما نش لعبة مع الجولات القاوي جس ياك تتحضروا فيا ما تحضرونيش قاوي زعما يا بيتو مقصعي تو اوسي يا مارسي وي او دو مارسي حمزة حمزة في فيترول فيترول اه وي سي Oui, بيان je sais, قوي, mais je joue pas, mais عندي 21 واحد في اللايف، 20، 21 هم واحد قاعدين يتفرجوا عليا، لا لا، voilà، tu joues؟ هذوك عندك 21 واحد كاع ما نغبنهمش بساكي ما قول لي متى نتعشى وعندي غدوة نعم، اسمعي خاصني مرة ها؟ كاش قبل هنا مرة في مرسي كاش واحدة خاصني والله انا واحدة حابب اتزوج عبد شو اسمك انت حمزة اي خاصني واحدة هجالة عاش تحوس على هالجاله مرا وخلاص لا لا خصني هجالة انا جيبها باين جيبها هجالة انا كارها من راجلها وما نجيبهاش صغيرة تعشق في صاحبها انا ما نعطيك خرجتش عليها نصيحة اول نعطيك مرة كونساي انتم مودي مليح واحدة هجالة نعطيك المدرسة كونساي مليح غير نعطيك كونساي مليح ايه نجيبك واحدة والله نضمن لي بالصح ايه تتزوج وتعمل لك هاك عبالك ما تطلب عليك دراهم لا والو في سبيل الله هذه دول غير الناس الملاح في سبيل الله تعمل هيك صداقة في سبيل الله انت يا تقعد عندك مو كومبري تكون يلا خدام يلا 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 ها يلا الله يربح اريد لك والله ابوي والله والله بنت بلادك ورجلة مشاوية وتعرف لها تعرفنيش ما تيكولي با بيان الله يربح اوكي الله يربح قول والله والله الله يربح وانا كرهت الخير نقول لك والله عام سنه لا لا وسنين ما فهمتيش ما فهمتيش اسمعني مليح باسكو انت كي تطلع معانا نبورت كوا يقولك نجيبولك ويتمهبلوا عليك ديها ما عندي انا قالت لي فايتك بليلة فايتك بحيلة جيب لك بنت كمها والله العظيم تقوم بيك هل في عمرها هذه؟ لا لا ماشي كبيرة نو ماشي كبيرة ما تفوتش من 30 حتى ال 37 ترونس مش شحال كبيرة في عمرك حمزة هاي نذيرتي هكا كان فين عندي عندك كان رايح قاع مميز من ترونس لترونس قاع رايح تمييز انت شحال في عمرك او بيانتو ترونس ترونسات او بيانتو يخلص قال لك علاش محوسين احنا نحوس على هذه الامور ما يهمش اللاج هي اللي طفلة شابة وزينة وعاقلة وبنت فاميليا ماذا بيا من طار دير صوالحك واهبط خويا انا نحس بيه ما انا ثاني كنت زيك فهمتي انت كيف درتي كوارتك انا كونترا ترافاي عندي 8 سنين خدمت الكونترا ترافاي الحمد لله ديتهم اهبطي البلاد كونترا وي البلاد وين وزيدي نهبط تسكني اون فوا هبط اون فوا دوزيام فوا نهبط ان شاء الله بكونترا ترافاي فيت فيت يعطوهم لك انا ما درتيش كونترا ترافاي ده انا ما نجيبش الخدمة ما نبغيش نو سي با تخدم يا حمزة يا رب يدبروش عليك تمخصي خبيثة تي خدمتي ولا شريتيهم والله خدمت نوم انا كوافيز انا سي با نشريهم مقدرش باسكو انا سي يا بروفلاس بروفيسيونيل باسكو يدومونديو الخدمه تاعي سي بوغ سا اوبليجي يعمل لك كونترا اوبليجي وانت شحال في عمرك انا كي يسقسوا فيه كنت نلعب بيهم دوكا نجي نقول لك انت حمزه نقول انا هات كنت البيلي بالك دير معاك لافير انت تخدمي لك لا واحد ما نقدرش لا كارت سيجور تما تشي بابا تشي بابا ما تقدرش لازم لك ناسيوناليتي انا ننصحك فهمتي سينو انا عندي معرفه نقدر ندير كونترا ترافاي تبداها من غدوه اي انا هدول في بريفي ان شاء الله هاي ديري لي اي وي ما نقدرش قدام الناس كانوا سمعني انا ديرك ابوني وخليها في ستيف كما قال لك زكرو ديري ابوني وي تعود عينك حاجه ديرها في ستر ولا
اي بارك الله فيك. وين هي الابوني تاعك؟ ما اشتهاش. عندي لك ابوني كيف وين اوكي، دركي على ميرسي اسمي. ايمن، ميرسي. صباح حمزه. يلا والله والله غير جيجي، الله يحفظك جيجي. الو، نسمع الو فيك، نسمع فيك. قلت لك ربي يحفظك، نحضر من بعد في البريفي. با سوسي مون فريغ، سي بون. اي اي صح، سلام الله الله في يحفظك. روحكم. الي بون وي، صح بون وي، صح. Bonsoir. Salut. Vous allez bien? Ça va et toi? Oui, vous faites des matchs? Comme tu veux, mais ouvrez la cam, s'il vous plaît. Ok, je mets ma cam, monsieur. Voilà. Voilà. Abonnez-moi premièrement, s'il vous plaît. Fidèle. J'arrive pas à m'abonner. Abonnez-vous, je m'abonne. Merci pour les abonnements, tout le monde. Voilà. Je vais poser une question pour toi. Est-ce que c'est possible? Vas-y. Tu habites où? J'habite dans le 85 au Pays de la Loire. De la France. Oui, dans la France. Voilà. Moi, Hamza, d'origine algérienne, D'accord. habite maintenant à Marseille. Bonjour. Je cherche une femme. C'est sérieuse dans la France. Ah, ok. Femme comme toi, pour halal, c'est tout. Merci pour les abonnements, mes Est-ce que amours. tu es en couple ou pas? Est-ce Hein? que tu es en couple ou pas? Non. Ok, moi aussi célibataire, sérieux, c'est intéressé, c'est très intéressé. Ok, on cherche une Ok. femme. Ta copine, ma couple là, ma copine. Ok. Ok. Est-ce que après discuter sur prévu, si possible, Ouais, sur prévu, si c'est vous mieux. voulez. Si vous voulez. Parce que vous êtes charmante, trop belle, Ah, merci. sérieuse, 13 tranquillité. roses latines. 13 roses latines. Merci pour vos Prenez abonnements. la cam un peu, s'il vous plaît. Je veux regarder le visage un peu. Non, mais là, ça va pas du tout m'aller, je Wow, suis pas mal c'est du tout. belle. T'es quel âge? J'ai 22 ans. 22 ans. Oui. Wow, c'est bien. Le meilleur âge. Et vous? Moi, Oui. 29. 29 ou Ah. bientôt. Merci beaucoup. Bonjour les gens. Eh oui. Ok. Alors, Ah, tu m'as pas tapoti, parlé. خاوتي بولادي، تابوتيني بولادي كما عارفين من الشغلات والخريه والمراه والصوالح. يلا خاوتي عاونوني عاونوني عاونوني. Ah oui. عاونوني. يطلب مليون نطلب منه. يلا يلا يلا. يلا يلا، je viens à Marseille, bienvenue. Hein. Moi j'habite tout seul. Ah, moi j'habite en Vendée. T'habites tout seul ou avec les paroles? J'habite avec mes parents. Ah ok. Passe le bisou ton père et ta mère. D'accord. Remoturia. Yalla Merci yalla pour yalla. l'abonnement, mes amours. Anis, merci Anis. Ouais, moi aussi, Tommy. Merci pour vos j'aime, les gens. À Yalla demain. yalla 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 yalla. انسونيونت. Oui. اه سي بيان، شتي هادي خاف يقولوا لي شتي هي هادي انسونيونت، هادي يقولوا Merci لي شتي هي. beaucoup.
إذا قال أعرفها معلمة فرملية طبيبة لقد تقرأ كنت أعرف مني. نو Merci tout le monde. Même si on n'arrive pas à remonter, t'as juste des شرطية tapotages des gens. شرطية Vous inquiétez pas les gens. N'hésitez pas à vous abonner les gens, cette personne est mignonne. Ah, mais je vous crois les loulous, vous inquiétez pas. يلا يلا خاوتي خلونا نقلبوها يلا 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 Merci يلا pour يلا le. On a perdu, c'est pas grave l'équipe. Merci tout le monde. Tu fais quoi ma star? Bah, un petit live tranquille où je t'attendais. Oh Vidal, merci, très gentil Vidal. Et la prochaine fois, jouer un match ensemble. D'accord? Merci. Après, envoyez mon numéro sur le privé, ok? Ouais, d'accord, ok. Bisous. Ok, bye bye, bisous. Bisous, Bisous, grand bisous, ma chérie. bisous.